ساڻ بسم الله برڪت باغ ۽ بستان سنڌ انب عاما عام ٻيا انبار لئه ارزان سنڌ ڇا ڳڻي ڳائي سگهي الله جا احسان سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ. مولوي صاحب چوي ٿو پوري دنيا ۾ درياهه وهن ٿا پر هي جيڪو مهراڻ سنڌ آهي اهو پوري دنيا جو معتبر مهراڻ سنڌ آهي. جدو ساڻ بسم الله برڪت باغ ۽ بستان سنڌ انب عاما عام ٻيا انبار لئه ارزان سنڌ ڇا ڳڻي ڳائي سگهي الله جا احسان سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ هڪ ته اوچو آهي جبل جو برف ڀريل ڀائجي ڪيترن جي چوٽي ساڻ چوٽي پل نه تنهن جو پائجي مينهن بدران برف سان ڇيڙي ته ڇيڙو ڇانئجي مان سرور ڍنڍ آهي تنهن اندر مهراڻ سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ تنهن منجهان ٽوڙيو ٽڪر پوء لهي لداخ ۾ پوء گلگت منجهه گهڙي ڪشمير ڪابل شاخ ۾ پنج ندين پنج ٻيون گڏجن نديون گستاخ ۾ تنهن منجهان ڀر ڏيو ڀري ٿو باغ ڀر مهراڻ سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ ور وڪڙ کايو وهي ساهو سڳورو سيگهه ۾ ميل گهٽ وڌ ميل 1800 سراسر ڊيگهه ۾ هڪ تکو ٻيو تار ٿي جا مئي ڪري ٿو ميگهه ۾. اڄ به تازو تار ٿي اٿليو اتر مهراڻ سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ. ٿا هلن واپار جا ٻار ۾ ٻيڙا گهڻا صبح سانجهي سير لئه ماڻهو مٿس ميڙا گهڻا پيا هوائن ۾ هلن بلبل ڪي گل ڀيڙا گهڻا ڪوٽ ميران ڪپ مٿي سيوهڻ سکر مهراڻ سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ. گس انهي گرتاب جا آهن سوين ناهن سوان پار ڪر کينبات ديبل سڀ سندس بندر چوان. بند ٽوڙي، هنڌ ٻوڙي، رند جوڙي ٿو نوان وير وڳي وقت سر ڀنڀور ڀر مهراڻ سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ تيج شاخن شهر ڪئين عالي عجب آباد ڪيا. سائين هي مير باگو خان مير مهر راڻي سان شادي ڪري سنڌ راڻي سان شادي ڪري جڏهن هن ڪيٽي تي اچي ويٺو هو. ته هاڻي مولوي صاحب هن کي ڪيتي کي به ڳايو آهي. چوندو اتي پراڻ ۽ ڍورا ٻه ۽ هم چورس ڪري وهندا هئا. چوندو تيج شاخن شهر ڪئين عالي عجب آباد ڪيا، ڪي اڃا آباد آهن، ڪي بنهه برباد ٿيا، ڪي وسرڻ کان ويا وسري، ڪي اڃا ڪن ياد پيا، ڪيٽي علي بندر ونگو پاري ننگر مهراڻ سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ. نار نارو خواهه ميرو ويو خيسانو خسي دل وڃي جا دهشت کان دور دريا جو پسي نانگ جا نڪريو وڃيو ساهو ڪڍي ڪٿان سسي اڄ به ايندئي ڪئين نشانيون منجهه نظر مهراڻ سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ سر بسر سر سبز کيتي سنڌ ساري تنهن منجهان هاڪڙو ۽ سانگرو پٽيل پڃاري تنهن منجهان رڻ لڳي جا روبرو سا ريڻ جاري تنهن منجهان ڪي ڦٽا ڪن ڦاٽ ڦاڙيا منجهه مڃر مهراڻ سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ اڄ اتي خالي کنڊر جت کير کاڌئون ٿي کنڊون پٽ نه سي پاڻي پڌرا. سائين نبي سر ختم ٿي ويو. ٿر نبي سر جو ڪنهن زماني ۾ دور هوندو هو جنهن کي ڪئين شاعرن ڳايو آهي نوٽيو هو اهو ختم ٿي ويو جڏهن مهراڻ سنڌ مک موڙيو. جتو اڄ اتي خالي کنڊر جت کير کاڌئون ٿي کنڊون پٽ نه سي پاڻي پڌرا تان ڪرن مينهن جون ڇنڊون منهن مٽي ميراڻ ويو خالي رهيا ڍورا ڍنڍون ڏس هلي منڇر مکي ڪلري ڪينجهر ميراڻ سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر ميراڻ سنڌ ڪئين ڪوهن تائين ڪوهن تي خرچ کاٽي کيب کين هيٺ لهندي ساڻ حاڪم هڪ ٻئي جا حق ڇڪين ڪي هيڏي ڪي هوڏي ڪي پاڻ ۾ پاڻ تڪين تان ٺڪا ڏيئي ڏنو ٻئي کي ٽڪر مهراڻ سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ آخر ۾ مولوي صاحب چئي ٿو ته کارو ۽ مٺو پاڻ ۾ وڃي ٿا ملن پر کاري کي طاقت ناهي اورتي وڌي. چئي ٿو ڌوپ ڌو درياهه ڏس درياهه به درياهه تار ڏس اڻ لکي آڏي انهي ۾ تند ڪائي تار ڏس هي نٿو هن سان ملي احمد اهو اسرار ڏس هو ڪڙو هڪڙو ته هي شادو شڪر مهراڻ سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر. مولوي صاحب چوي ٿو، منهنجا محبوب سائين جيڪڏهن مون وٽ تون مهمان ٿي اچين ته آئون تنهنجي اهڙي دعوت ڪيان ڪنهن دوست دوست جي دعوت نه ڪئي هجي. چوندو بدن ڦوڙائي ۾ ڦانگا اڏر ڪاغذ کڻي ڪانگا ٻڌائج ٻانگ ۾ ٻانگا چتون چئجات ٿي وڃ ٿي مٺا محبوب مون وٽ ڪنهن مهل مهمان ٿي وڃ ٿي ڪپي هي ڪنڌ قدمن تان قدس قربان ٿي وڃ ٿي. پريم لايو پريشاني، پسائج پاڪ پيشاني، جدايون ڇڏ جيئين جاني، جسم ۾ جان ٿي وڃ ٿي، مٺا محبوب مون وٽ ڪنهن مهل مهمان ٿي وڃ ٿي، ڪپي هي ڪنڌ قدمن تان ڪندس قربان ٿي وڃ ٿي. چوندو مزو تو وٽ مزوري جو، چوندو منهنجا محبوب سائين جيڪڏهن مون کي پاڻ وٽ مزور ڪري رکين. ته ڇو ته مون کي جيڪا هي بيماري لڳل آهي توکان دور رهڻ جي آهي. مون کي جيڪڏهن تون مهمان ڪري پاڻ وٽ دربان ڪري نوڪر ڪري رکندين ته مون کي بيماري ڇڏي ويندي. محبوب جواب ڏنو ته عاشق مون وٽ جڳهه ئي ڪونهي. چيس تون حضور آهين تو وٽ هزارين جڳهون آهن مون کي ڪنهن نه ڪنهن ڌنڌي سان لڳائي ڇڏ. مريد صاحب چوي ٿو ته مزو تو وٽ مزوري جو، هزارين ڪم حضوري جو، وڌي ويو درد دوري جو، دوا درميان ٿي وڃ ٿي، مٺا محبوب مون وٽ ڪنهن مهل مهمان ٿي وڃ ٿي. اتي محبوب ناراض ٿي ڌڪ واري وري جهلي ڇڏيو. چئي ٿو منهنجا محبوب ڌڪ واريو اٿئي ته هڻي ڪڍ. تنهنجي ڌڪ سان جي مري ويس ته اها تاريخ ۾ خبر لکجي ويندي ته هڪڙي محبوب عاشق کي ماري وڌو. چئي ٿو هڻي ڪڍ هٿ مان هٿ واري تنهنجو هٿ ٿو هينئون ٺاري. مٺا محبوب تو ماري مران ته به مان ٿي وڃ ٿي. مٺا محبوب مون وٽ ڪنهن مهل مهمان ٿي وڃ ٿي. ڪپي هي ڪنڌ قدمن تان ڪندس قربان ٿي وڃ ٿي. جو تو گل تون گل گلزار گلبدن جو اچي تعويذ ٿي تن جو هينئين جو هار ۽ مڻيو من جو مرجان ٿي وڃ ٿي مٺا محبوب مون وٽ ڪنهن مهل مهمان ٿي وڃ ٿي جو تو گلي لائين ته ڪريان ڳجهه جو تو هتان کان پيو پڇين ويجهو اچين تو سان ڳجهه ڳالهايان جو تو گلي لائين ته ڪريان ڳجهه محبوب جواب ڏنس اها ٻاجهه ٻئي وٽ ٻجهه هتئون حاصل نه ٿيندئي ڪجهه هونئن حيران ٿي وڃ ٿي مٺا محبوب مون وٽ ڪنهن مهل مهمان ٿي وڃ ٿي. ڪپي هي ڪنڌ قدمن تان ڪندس قربان ٿي وئين ٿي. چيو احمد ڪڏهن ايندين چيائين يار جڏهن دم ڏيندين. ڀلا جي بي صبر ٿيندين تڏهن تاوان ٿي وئين ٿي. مٺا محبوب مون وٽ ڪنهن مهل مهمان ٿي وئين ٿي. ڪپي هي ڪنڌ قدمن تان ڪندس قربان ٿي وئين. قبر ۾ ڏينهن گذاريان پيو. ٿورو وقفو ڪرين.